راج وانندہ گلیں تو اوست و ارمانے منی۔ پل باندات چراگے دیدگ و جانے منی۔ علم رژنا گوں بدرپشاں تئی ہمک نیما چراگ۔ تو چو بولانا مزن پہرے مزن شانے منی۔ پل باندات گمانے علم و زانت تئی ماں زمانے۔ پل باندات گمانے علم و زانت تئی ماں زمانے۔ علم زانتی، علم رژنی، علم زیب و زینتیں۔ علم پائیں کازماسا چیر زانت و قدرتیں۔ علم چہ قارون گنجاں دو دست دیما تریں۔ علم چائے گلزمین گنجاں ٹوئے دولتیں۔ پت و پہریں پت و شانیں علم و زانت تئی ماں زمانے۔ پت و پہریں پت و شانیں علم و زانت تئی ماں زمانے۔ علم و زانتا گوں تو ڈیہے بیرکا بڈا بکاں۔ راج باندات گما جان رگو اڈا بکاں۔ آجوئی وش دلیں سوبا چو روچا درپش تو۔ بیہ زیدوکا چرو دشتو ہمک وڈا بکاں۔ چیدگ و باجے نشانے علم و زانت ماں زمانے۔ چیدگ و باجے نشانے علم و زانت ماں زمانے۔ علم راہ و علم ورنا شمے منزل ببا۔ علم تانا اے شمئے ہر جیڑگے حاصل ببات۔ ای دعائیں یونس گوں راجے وانوکاں منی۔ علم توجیلا شمئے ہر سکی و مشکل ببات۔ دید و گویا کو زبانے علم و زانت ماں زمانے۔ دید و گویا کو زبانے علم و زانت ماں زمانے۔ راج وانندہ گلیں تو اوست و ارمانے منی۔ پل باندات چراگے دیدگ و مسقط ءَ اے وڑیں و نہ بوتا۔ اے پاکستان نہ ایں؟ او، صوبہ بلوچستان ایں۔ اے، او بچا، مرواں کو دیما۔ او، ترا گوشی۔ ترا خیر ایں؟ ٹالیا بوتوں۔ ٹالیا چون نہ بئے؟ زہر و کچلیں آپ ورگائے تو۔ شمئے نیمگا زاناں وشیں آپ نی؟ او وشیں آپ بوتے، ما 10,000 ٹینکرے ورگی آپ نہ زرتگا۔ شما گڑا ٹالیا ئے۔ ترا گوشی، اے بچا ہو، کوا روگا ئے تو؟ ترا گوشی۔ نش۔ بارے کجے؟ چے وڑا ہے؟ چے پیم ہے؟ یا اللہ، ہر جاگہ ہے، منی لنشو جان سلامت بکن تو اللہ، آرا است و حیات بکن، آرا است و حیات بکن۔ منی دل ءَ چون تاہیر رو۔ مرگ ءَ پیسر من لنشو تئی دیدار ءَ واہی لنشو۔ پل تو ابدالی ئے، لوگ ءِ جلوہ ئے منی۔ پل تو نادانی ئے، دیدگ ءُ ساہ ئے منی۔ بیا کہ مان تہنا، لنشو بیا کہ ما تہنا، بیا کہ ما تہنا۔ ایوکا ما نشتگاں، بے ترا ما پروشتگاں۔ بیا کہ ما یا کہ ہما یاتہ، ہما واب پاد نیت۔ آؤ، بیارے نا، دیر بیگا ایں۔ اے واب ایں۔ نان نواز نا۔ ارے آپ بیار، بس۔ آپ بیار، جلدی آپ بیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چے؟ برکانی نان تو دیری وارت تو ہلاس کتا؟ یار ما کجا وارتگ؟ منی لکانگ دستا ایں، یہ بلا وارتگ۔ انا، شما دوئیں چونیں نے؟ سلام نوشر جا۔ ما واجہ اے لوگ ءِ مالک اوں۔ منی نام گنگزار ایں۔ اے گل خان ایں۔ اے گد بہا کن چہ کوئٹہ اتکا منی کرا ایں۔ تو چونینی؟ من نام لشو ایں۔ ما سید محمد چک اوں، دنی بشکی برازاتک اوں۔ گڑا تو تیاب ءِ لمب ءَ چونیا کپتگ ات ئے؟ من لانچ ءَ سوار اتاں، بلاہیں توپانے ات۔ من لانچ بڈ ءَ۔ ما چماں پچ کہ ما ادا دریائے لمب ءَ کپتگوں۔ ما شمارا گپے گوشگاں، ما ادا وپسگاں، نباہ کنے کہ کوکار کنے۔ اگاں شما کوکار کنے، شما دوئیناں ما ٹالی ءَ کئیں نو۔ من گوشاں ایشی ءَ چہ شتر ات، تو اگاں کروسے بیارتے، سہب ءَ باگے داتگ ءَ من پاد اتکگ اتیں۔ چی دست ءَ کپی چنے کارے شر نی۔ من و نیکی کو، ما دگہ گندے کارے و نہ کتا، من نیکی کو، من و کاری نی دے لوگ ءَ مسافرے۔ من چیزاں چو من گٹ ءَ پٹو بی۔ نی من زاناں کہ من نبشی کہ کوکار مکنے۔ من سر ءَ گوشاں مبرے۔ ما بھئی کوکار نہ کناں، ما روگے مسیت ءَ وپس۔ چہ مزاک نی منی نان من زاناں کپی بی۔ تو کہ مسیت ءَ وپس گڑا ما۔ تو ہم دا ٹالی ابو۔ ترا چون تی جندے لوگے۔ لشو، یہ چونا کوام جاگہ ایں؟ منی ہچ سمجھا پیدا نہ، یہ چونیں جاگہ یہ ماتکگوں۔ لنشو تو ٹالی ئے، تو گار ئے۔ ہچ سمجھ کارا نہ۔ ہر کسا گوں اوار ایں بہار۔ او ہر کسا گوں اوار ایں بہار، بادشاہیں ملنگیا کینی، بادشاہیں ملنگیا کینی۔ ہاں بچا، تو نوکیں مردمے گندگا پیداگ ئے، ادا کئی کرا ئے؟ او تئی راست، من نوکیں مردمے اوں۔ ما ادا ناکو گنگزاری کرا اوں۔ اے ناکو گنگزار مئے؟ ہاں، شمئے گنگزار گندے لوگے ادا ہاں، ما ہمشی کرا اوں۔ شما منا کارا نہ برے گوں؟ ما اے ہما مردما بریں گوں کہ کارا بزاں۔ گپیا لنشو پرچا تو زار بوتگے۔ لنشو، کجے لنشو، کجے لنشو؟ سید، چی بوت ترا؟ منی لنشو کجا شو؟ خدا منی لنشو کجا شو؟ منی لنشو کجا شو؟ منی لنشو، خدا منی کجا شو؟ منی لنشو کجا شو؟ منی لنشو۔ سید تو بس کن۔ لنشو ہر جاگہ اللہ خیر کن، واجہ خدائی کاری، تو پریشان مبو، پادا رواں ہمودا نندا، پادا۔ پادا، پادا، پادا۔ اللہ خیر کن۔ بیا کہ مان تہنا، لنشو بیا کہ مان تہنا، بیا کہ مان تہنا۔ سید تو پریشان مکن۔ اگاں لنشو است و حیات ایں، کیت ایں، اللہ ء کاری۔ من چمود ء ترا زرت و آرت و ادا ما شما نندن ء دیوانے کنن ء، یا بیماری تو ئے، یکے ایش ایں۔ من نزانی من کئے را بسنبالی۔ اللہ بل پت ء دلی۔ اللہ بیار لنشو۔ دانی بس تی حال ء سرپد ء، بعدیں ترا یلہ مداتیں نہ مشتیں۔ واجہ، مارا ودارا واجہ گنگزارے۔ واجہ گنگزار کہ وہدے اتکا، مئے معززیں مردم ہمشیں۔ تو وتی نکاح شروع کن۔ واجہ اجازت ہے؟ ہو واجہ اجازت ہے۔ اے جوان، تو عالگ و بالغ و راغب ئے، تمامیں مسلمانانی روبرو ء پہ سنت محمدی تو شاری بنت ابابکر ء را 200 مسکال سہر، 5 لاکھ پرداچ ء جنیگری زرتہ و قبول کتہ؟ اناں واجہ قبول نہ انت۔ ایشی چو گو؟ یار ما ترا گو ایشی میار، ایشی لوگ ء دورو خراب کتگاں۔ ادا ما گو ٹکری حلوا رسی، ما وتی ٹیم ء پاس کنیں، ادا بھی وتی دیم ء سیاہ کو۔ بلے ما ایشی ء را گو، من گو ادا دلگوش بہ بی، مردمی پجا بیاری۔ واجہ سالونک ایشی کیا انت؟ سالونک واجہ ایشی۔ گڑا آ پرچا شور انت؟ واجہ تو 10 ویلر بہا کنگا یا کسی جنک ء سور دیگا ئے؟ اے بزگیں پت ء چکاں تو ہمیچو مال گرگا ئے، اے زندگی بکن مانے کہ جنک ء مالاں پورا کت نہ کناں۔ اے بزاں ٹالیاں ٹالیاں نیاں۔ واجہ منی جنکے ٹالوکی سائیکلے و نئے کہ ترا 5000 ء بدیانی۔ من زانت جنکے ٹالوکی سائیکلے نئے، بلے شما وتی جنکانی ریٹ انچو آزمان ء کتا، مئے وڑیں گریب سور کت نہ کناں۔ بچا لنشو، ترا چہ مرگی؟ اے مردماں بچا تی گوں تو سیادی کنگا ہاں، تئی ناکوزتک و تروزتکاں کہ ترا قبول نئے۔ منا و چونی شومی اجک کہ من ترا آؤ گوں۔ واجہ ترا بلکہ 20000 کلدار زر ریدا تو ہچ نہ گوشے۔ تو کم از کم گپی بجن، تو نمازی ئے، تو قرآن و حدیث وانے، تو باید اے مردماں سر و سوج بکن کہ مال مگرے۔ شما کہ ہچ نہ گوشے، شما مردماں سر و سوج نہ کنے، گڑا اے وسرا وت چون زاناں کہ شریعت و قرآن چی ہی؟ خدا زانت منی سیرا راضی نہ بیتگاں، بلے منی بچا زور کتا، بلے من مجبوراں، چون کناں، منی چک انت۔ چونہا واجہ راستاں، ہچ شریعت و قرآن توکا ہی ثابت نہ کہ حق و مہر چو مہنگا بہ بیت و غریب سور کت مکن و دگہ گناہی توکا وترا ملوث بکن۔ منی گپ و ہمیش اتاں، چوش کہ ملا ء قرآن و شریعت ء گپ جت، من چارت من شریعت ء دراں۔ نی کہ استی شما حق و جائز ہرچی کہ ہستے شما دئے، منا قبول ایں۔ واجہ تو وتی نکاح شروع کن۔ شاید یکے سورا دعوت داتا، ورے رواں نہ رواں۔ دعوت عامی یا خاصی؟ ما و نزانی عامی اگہ خاصیں۔ بچہ چونی سورانی دعوت گزابی کو اللہ ہیراتی۔ بایدیں ہر یکی ارا گوں یکی چماں چارگ بہ بی۔ ادا مئے وڑیں درتہ پچیں غریب تگردی سرا بٹی وارت وتی راہ گیت رو۔ بلے کاسی مردمانی واسطہ واجہ پسی گوشت دورا، مرگی گوشت دورا، پتکگیں و کڑائی دورا۔ نوں پمیشکا ما زیادہیں سورانی سرے ہمے وروکائی یلہ داتا۔ ما نزانی تو وتی وت زانے روے شرے کہ نہ روے شرے۔ گزا بے کمی دلک نہیں پیدا کے۔ ہمیشہ شوم مارا بارے چونے حالے کو مارا دل ترکی کو۔ انہیں دلک آ روچی مردر تو دل پٹ کتا۔ گزا بے کہ وا دل ما نیستے۔ ما کجا دل ترا کرتا؟ نی تو کہ دل پٹ مکوتیں، گڑا وسر وت گچو کپائے۔ شما چونے لتی مردم ہچبر سرپد نہ بے۔ ہچبر شما شری کار نہ کنے۔ او ہچبر شما وشی حال ہم گون نیست تو۔ تو منی سرا چڑتگا زنا لشو من گار کرتا۔ بس اے لشو یاگ نو دروگ ہے۔ لشو بارے کجا مائی لافا ہے۔ گدا بیگ، سرپد کن شرا۔ تو چونے وت روے کہ مطلب ترا من بجنگ بکلینی۔ منا با بیازار شمے کرا، من وتی چکا زوری اہنو وتی گسار ویں با۔ ساز، ساز، بلی، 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 تو بی پی والے مردم یہ، ساز بلی۔ مردم چی ایشی جن چونے گیا؟ بلی، یلے دے ساز، تو بلی۔ تو بی پی والا مردم یہ، تو سے کپے مارا پریشان کنے، منن، منن، تو بلی۔ چه بلا یہ تو؟ لانچو کے انشاءاللہ؟ کے لانچو تی چنگا بلا کے؟ بلی، بلی، بلی تو، بلی۔ ولا قوت الا باللہ۔ یا قربان، یا قربان، محبوبہ، یا قربان۔ کم شود کچھ کر، تو تو منڈے یا پلیٹ شش نہ کنے۔ نش سجے روچے من بیرندی شمے پلیٹ ہم شودی۔ تو سب سر چاڑی تک ترے رے۔ گل خان۔ چے؟ تو مرچی لانشو بارگو وتی گوما بلے دست گٹی بی۔ چے لانشو؟ برے گوں، برے گوں، برات بے نہ، گوں۔ نہ، من توبہ، من ککڑو، منی پتا ککڑو، منی پیرو ککڑو، منی پورے قوما ککڑو۔ شا برات چے؟ تو بارے گوں اے چکری منی گپاں بزو، بارے گوں بلے دست گٹو بی۔ منی کار نے، من شے کجا برا گٹ کن، منی کار خراب مکن۔ تئی گناہ چنا ون نیائیں گوں۔ تو چی ہی ہے؟ یار ترا کدی ما گوزن ترا ما برن گوں۔ نہ گنگودر، ما ایشی گنا نہ رنگوں۔ تو برو گوں ابا، تو برو گوں، ادا منا ہچ نی، منی کرا و ہچ نی کہ ما شمارا بدیں۔ شما بورے۔ منی اگا استے تا ما مسکتے کمائی منی برات و برازاتکاں سیاہ کتاں۔ ترا وتی ٹیلگ نہ بوتگاں، تو ہما ٹیم ٹالیا بوتگے۔ منی اتکا جاگہ اے ہم یکی بانے۔ من کہ شمارا جاگہ داتگ و من شریکو کہ ترا من چتو آ واجہ ہو سرگردان بوت، ترا من چتو آ کہ شما منی کوپگ بے۔ شما مصیبت بوتے۔ یا اللہ، من کواں گناہ کتا کہ تو ای من ای دنیا ای سزا۔ ترا من گوشے گنگسار زیادہ اینگو آنگو مکہ من برانی بس خلاص۔ برے گوں، برے گوں، برات بے دوئیں، برے گوں، دستی ترا، دستی ترا رسی۔ منا چونا ناکو گنگسار شی ہمراہی شوق نہیں۔ بلے تو کہ گوشے برو گوں، مرچی من رنگ گوں۔ بس صحیح ترا بران گوں، مسئلہ بلے نہیں۔ من ترا گول کے سیدھا گوشگا ہوں۔ من تئی گونا کائیں گوں، اینگو آنگو نہ کنے کہ من ترا اودے ٹالیے کئی نو۔ یار من چے کناں تو ٹالیے کنے؟ من ترا برگا گو گت اینگو آنگو کنگا من گونا۔ تو انچے کلان دیت کہ من زر نہ دیے۔ من دیا ترا یہ چیزی بابی ترا دے، انچو پکت مفتا ترا کئے زر اچھا، داں؟ گودا من بڈا نہ کیں، ترا گوشگا ہوں۔ گود منی وتی بڈا ہے، ترا کار نہیں۔ بریں گڑا۔ بس مرچی وتی ہمراہ نا، تی یک گودے نہ بچی دا، سجنو بہا کریں۔ بیچارہ چی آ تو بیچار کو مرچی مچی کہیں۔ چادر میں کجا کو یہ یار؟ چادر ایشے۔ یار دیشے یار، چادر گنگودا تو مرچی منا یاد کنے کہ لانشو چونے کارے کتا، آ بیچار سجن گودم بہا کنائے نہیں۔ ترا من لاپ دیں گو انشاءاللہ ادا ما۔ بس نقلی گود نہیں ہے نا، مطلب چمدا گوشگا۔ گود اصلی ہے، بلے دس مردمان نہ گوشے، بیچار گنگوزار انچو کا نگاہ من دماغ خراب بے۔ شبو گپ مہ کن، تو کل منی ہمراہ بے۔ تو گپ مجن کو تو برو، برو۔ یا چے تو گوشے ادا درا گروہ اپنے لوگا چے۔ یلا تو ود داری پچ کا منی واسطہ۔ گود والا۔ اچ با کنے منی زر رم بدے۔ یار تو پیل یار وتی کوسا بچار انسان بے یار دنبا بے چو منی۔ گود والا۔ گل خان، یار مارا چو چارگا ایں؟ یار، یار، چارگا یا کہ مرچی گل خان کائی گونی۔ اے چون بے سدیں گپے تو جنگا؟ یار، چہ تو بے سدیں گپے، قسم بہ خدا، یہ گد بالکل کائے جند پورے اس پست کائے تی گورا۔ تئی داتگیں گد وچ ہمیشہ تو ہمیں وڑ گد بہا کنگا۔ یار، بیا یار، ادا یک مشوکے دیرے یار، چو مکہ یار، سر درد۔ ہمیں مشوک ہمارا ذلیل کتا اش۔ یار، سجے روش تر رہے، گڑا مشوک نہ کش، چی کن؟ یار محمد خان، بیا یک مشوکے دے مارے یار، سر چو چکر رگئے۔ یار تو چے چارے انگو انگو؟ چے ما چیزی نہ دور انگو زانا؟ یہ چے مذاق لگائے تھا یار، یک نسوار انو کی لوگا چے درد کگے تو چیز دے رہے ورے۔ بچہ ما تی کرا کارا ہونا، منی سجیں چیز تی سرا ہیں۔ حقداری منا نہ دیے زانا؟ یار چے تو زانا مسکت پوجا کارا ترا حقداری بدے ما۔ ما چہ اے دوئیں کیک آں۔ یار، نہ، ما کہ من نزیراں نسوار جن نہ کشاں، مرچی بس قسم بہ خدا من نسوار نزیراں۔ اے چے مذاق ہے؟ بس سلام۔ ترا بگتے چونا ٹالیا کتے۔ من نزیراں، من روگا آں۔ زورے، بزور نہ زورے، ما چا زورتا۔ گلکن نام بلکے یاو۔ جاگیا بس چی ورانے بس۔ گود والا، بیا دریگے پوش، شوکے شوکے گود۔ تو انہ گلکا سو بین آواز کے یک کے وال گود نزورتی کے ارے زیرا چا نہ زیرا، زیرا تے تو چوکا برو یہ لوگے توکا۔ بگو پتہ نیست کہ گود با کن۔ ما بجان تو دیم کسی لوگ نہ پتریں۔ یار جاہلے مکا، مردم لوگانی توکا نشتگ، توار کئی یک کہ بگو بیا پٹھان گود با کن گئے۔ ادا کس نی۔ ادا مردم کجا شتگاں؟ ادا کس نیستے۔ ادا کس نی۔ اے مرد وتی لوگ بلے شوک بناتے گندے ہو۔ ما وتی لشو ای سکے سیرے مردم اے مرچی بے گندے گلکانی گودان بیچاری سجین انزوری۔ ادا کس نی۔ اے مردم سجا کجا شتگاں؟ چوشیں بلائیں لوگے یلہ داتا۔ اے کمرہ بر کس مان نیست و دپی گندگا پچیں۔ اے واجہ کہ تو سیاہ مارے کا پوشگا، اودا گلکا نوک درت کا واجہ تھوتے پر نہیں۔ واجہ پادا بارے۔ ترا گلکان لوٹگائیں۔ تو بلے کئے؟ دیم پہ وت پتران لوگا۔ ما واجہ پہ دیم پتران نہ، تو ساری ادا منا دیستا، منا مردمے دیم داتا۔ کیا ترا دیم داتا تو لوگاں پتران ئے؟ اے باندا پوشی آئیت دیں، تو چکانی واسطہ گل نہ زورے، چکانی مات مرد ٹالی کن نہ کن۔ تو بیا اودا گلکان اوشتاتا شوک شوکی گودے گوں۔ شوک شوکیں گودے گوں۔ ما سیٹی بابا چہ پاد نے کتی لگت پہ لگت کتے تو وت سیدھا بوتگ اتے۔ چارا تی گلکانا کئے؟ شمئے وڑیں سیٹاں وترا گنوک کتا، سچ شپا آگا روچا سجین وابا۔ ایشیں واجہ لوگا واب نزاں، عید دی پیدا کہ گد زورگی ہیں۔ ترا بچا چون ہے تو مردمان دیم پہ وت لوگا پتران ہے؟ یار، یہ تے لوگا توکا اتکا؟ ہاں، نت کہ لوگا نت کہ کجا اتکا؟ یار، یہ چے مذاق ہاں۔ ہے، شامات مجن نا۔ ٹالیا بوتے نا؟ منا تو چیا جا۔ اللہ، ترا گوس برا۔ اللہ۔ اے برچی کنگا یار، یہ چوکوش تو دگرے یار، بری گک بے۔ دمے تو منا وسر وتو منا چیا جا؟ یار، من ایشی شامات جتا، چو بکن دگہ؟ دارا، دارا۔ ارے چی کنگا تو؟ یار، بیا، یار، یار، ٹالی مالی۔ ہاں، ٹالی بوتے نا؟ اچھا شمجو، ہفتگے وا، ہفتگے بعد۔ بچہ، اے درستیں نمبر پیداک، گڑا منی نمبر کدی کے؟ واجہ ڈاکٹر کدی نام اگی من ترا ول لوٹارے نہ توکا۔ ڈاکٹر ندا کہ ادا بیواریں مریضے است، ادا بکی بی ممیری تو منا نو لوٹائینے۔ داد جان دگہ مریضے دیم they گوں۔ بیا، بیا گزابیک، نند۔ چون تئی ورنا، ورنا بچہ شوقیں۔ گزابیک چون ایں ورنا ءِ طبیعت؟ طبیعت وجہ شر نہ ایں، من درستیں گولی داتگ ایں، فرق درستیں گولی۔ اے رپورٹ ساریگیں نہ، ہمے نوکیں نہ من ترا داتا رندی برا۔ اے انو من داتگ ایں وجہ۔ اچھا، انو داتگ ایں۔ گزابیک، اے گولی پہ وہد داتگاں شما؟ ڈاکٹر، گولی ما پہ وہد وارتگاں، گولی ہرچی بار بار پرک و درد نی۔ کمو بیا دیما۔ دپا پچ کن۔ کمو جک۔ تو زانے گزابیک، تو چکا کراچی ءَ بر، تئی چک گوں ما نہ بوگا انت۔ اور دومی گپ اش کہ ایشی علاج اے مئے ہاسپٹل ءَ آپریشن نہ بی۔ ادا شمئے گوما علاج نہ بی؟ من وتی چک ءَ کراچی ءَ بہ براں؟ آؤ، ادا مئے گونا علاج نہ بی، چک ءَ کراچی ءَ بر۔ تو منا پیسرا بگوشتے کہ ادا علاج نہ بی۔ تو من چیا داشتا؟ من وتی پاس و مال درہا بہا کتاں، زمینی ٹکری ہستا بہا کو، نوں من چے کراچی ءَ برینی؟ منا و ہچ نی۔ بچا گزابیگ منی مسئلہ نہ۔ تو زانے چکا علاج کنگ لوٹے، کراچی ءَ برے۔ چو تئی مسئلہ نہ، تئی مسئلہ ہے۔ منا زر و مالا تباہ کتا، تو گشے کراچی ءَ برے۔ جا بچا رواں۔ ٹیسٹا وجہ تئی بر گوں۔ کون شمئے ٹیسٹا؟ گنگزار، او گنگزار۔ اے ہے۔ بیا پہ تو ٹیکی گوں۔ ٹیکی ہم ادائیں بانا ایر کنے۔ آوڑے ٹیکی نے، تو بیا۔ چونی ٹیکی وجہ؟ بیا آوڑے ٹیکی نے۔ یہ میں تو دو گنڈا داشتا۔ لنشو پٹن ہمشا جتا۔ من گنڈا داشتا لنشو پٹان جتا؟ او۔ پٹان چون شیر جان، پٹان و گوں گدامے اگہ مجتنے چی حال شی، یہ وڑی حال بیت نشی؟ اے گڑا شمانی لنشوی کاراں، من گوشی لنشو کتا وجہ۔ اے دستاں بستگاں۔ بازار توکا تنیگتی منی کسا نام نہ گپتا۔ بلے مرچی کہ شما اتکگے منی دروازگے دپا، ما اے دستاں بندگاں، شما برو ایشا برے ڈاکٹرے گا۔ اے کاہاں، ایشانا ما وہ مرچی رہی رہی۔ واجہ گنگزار، ما تہا چار گتے ایف I R کتگا شو۔ نا واجہ، ایف I R, ما غریبی مردم، ما ایف I R, میں ایف I R منا سک ترسی۔ اے تانا مانا، ما اے عمر وتی ریش اسپیت کرگا، ما تانا دپ نہیں۔ نا، بسم جائے نے، واجہ، اگر نہ دست بروڑا، ما نتیانا کہ تو استے شمے باز، باز من منت واروں، واجہ، باز، باز منت واروں، برو سلامت۔ چہ گلکاں وسر و تو منا وسر و چی اجا؟ یار، آئی منا جا گڑا متر کلا۔ گڑا ہمیشہ گڑا آرام چون کنا؟ واجہ لنشو زیاں۔ یہ پورا ما جاگہ یہ دیستا۔ یہ پورا ما تو جاگہ دیستا مرچی گندے ہو۔ من دل جاگہ دیستا، بھئی ناکو دگہ دور چارگا۔ یہ ناکو چو دگہ وڑ دگہ وڑ مردم چارگا، ہاں؟ چارگا یا مرتد کہ ناکو خراب چارگا۔ یہ دست چے نشتا۔ ناکو گنگزار؟ ادا مردم پورا روگا چو میں پد جارو کیا، پورا میں درست کتے جاگہ دیستگے، چون نہیں یا؟ چو چارگا مارا۔ شما کسر نہ دیستا۔ شما کسر نہ دیستا۔ اللہ شمارا چوشے چم نہ داتا کہ شما یک کر بگندے۔ ایو ہر روچ چڑتا۔ یار، ما نزاناں، یہ ناکو مارا چارگا ہے ریش والے۔ اے چارگا چیا؟ شما ایشی چیا جتا؟ ما نہ جتا، ایشی جتا۔ ما نہ جتا، قسم بہ خدا ایشی چو کتا۔ چو کتا من۔ لنشو، او لنشو، منی گپا گوش دار۔ مرچی یا تو شما ای لوگے توکا نندے یا من نندی۔ بچہ ناکو گنگزار، لوگ تئی وتی ہیں۔ تو اگر روے ما ترا داشت نہ کنا۔ اڑے ہمیں من بوتگو منا بی پی نہ بوتا۔ نو 5 5 منٹ سرا منی بی پی سر و دستے۔ تو کو گوتی گوکی ٹیلے کا تئی بی پی ہر رو سر و دستے۔ تو کجا روگا ہے، رو پر کدی کائے گڑا؟ چہ؟ تو منی جند ءِ لوگ نہ ایں۔ ما انگا برو پدا بیائی۔ شما بزور وتی گادک مادک بزور درا برو ادا چی۔ من نہ لوٹی شما۔ درا پٹان۔ وتی بزو گوتا، بزو برو۔ بچاؤ، وتی باٹا ہا گو درا من لوگا چی۔ درا باٹا، بزو درا۔ ما چہ در نہیں بیا من در کا بارے مت۔ من در نہیں بیا من در کا بارے۔ بگے، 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 بگے۔ اے ہر رو کتی کلام تک بی پی سارا جہلان تو ایریں۔ ازا کہ من بی پی گوکان مکہ جہندم بی بی۔ کرکے تو فرمائے کہ شوم مردم یہ قسم بہ خدای۔ برو آپ بیشی دپا ٹل نہیں۔ بیچارے انی میں کایا ہو۔ یار یہ چی مذاق ہے مدام یہ اترے۔ 5 منٹ سرا گپ دو نبی بچا کپ۔ لگت پر لگت کتی ہمیشہ را۔ السلام علیکم۔ السلام۔ گگا بک برے حال ہم بدے۔ شمارا ڈاکٹر چی گو؟ ڈاکٹر گوشت آپریشن لوٹی۔ ادا گر کہ مہنگائی و مردم جینا آرام کتا۔ ما سرپد ہوں بیچارہ۔ ترا ہرچ زر ہست وا تو ایشی بیماریانی سرا ہرچ کتا۔ بلے اے وڑ مردم تو تنیگتا نہ گتا کہ ترا کمک و تاوان بکن۔ نہ تو ایشی علاج بکنائینے۔ ادے کمک کنوک واٹس ایپ و فیس بک ءَ تعریف ءَ لوٹاں۔ منی اتک موبائل و اشیں، ای و شریں سگنلے نیاری، ای کجا واٹس ایپ و تعریفی کن؟ اے ہبر تئی راست اں ابا۔ ادا دانکہ تو یکے تعریف ہمے فیس بک و واٹس ایپ ءَ مکنے، من گوشی یکے را سوگند کہ ترا کلداری کمک و تاوان بکاں۔ باقی اللہ ءِ دری مزنی۔ بے شک۔ آ ہر کسی گوش داری۔ بے شک۔ اللہ خیرہ کن طارق جان تئی۔ انشاءاللہ تئی علاج بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ناکو، اے نانا من پتا داتگاں تئی واسطہ۔ گدابی کو گونڈل من پجارگا نہ اوں۔ واجہ ناصری چکے۔ واجہ ناصر۔ ناصر غلام رسول۔ بلے، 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 یک بری بگو، یک بری بگو۔ ادا چہ اجا۔ تو اللہ شکر بلوٹ کہ اللہ تعالی ترا اے وڑی شریں ہمساہگ داتا، کم سے کم ترا چنڈوکی نان و دیاں، بلے مرچی انچی دوری اتکا کہ کسی کسی را شمی سلامی نہ داں۔ ادا بایدیں ہر یکی وتی ہمساہگ چارگ و دلگوش بکن۔ ہمے وڑی اللہ تعالی راضی بی۔ شاباش بیٹا، شاباش۔ روے، وتی پتارا سلام کن گوں۔ وعلیکم السلام۔ ناکو شریں گڑا ما شتوں۔ پتا گو شمارا ہر چیزے کار بی، گڑا پدا گونڈوے راہ بدے۔ شر گڑا۔ یار بچار، یہ سجے پس منی گا، یہ منی دلوتاں۔ موشم وتی کاربار مزن بکناں۔ ادرو تئی گا، ہاں؟ بالکل۔ ہاں، یہ کاربار واسطہ ما زر دے گا ہیں۔ ترا 20 لکھ چیکے دیں۔ 20 لکھ دے بس صحیح ہے، ما گوک کر۔ او، ترا ما گوک دیں، گامیش دیں۔ واجہ، دروگ بندی۔ ایشرا پس نی، دگری پس، ایشرا شنکی پہ نامانی۔ یار تو پھر چی کنگا ہے؟ یا منی گشے یل دے سر۔ انہ گلکن، تئی پس کجا؟ اے وہ ہمسایگانی پس، پدا بھی لوگوں تئی نہیں تو۔ چی گوشگا ہیں؟ یار من نیشے سمجھے نا، بیا کم۔ انہ واجہ نہ لوٹی منا رد مدے، من پہ چار کلدار رد نہ کپیں۔ شما واجہ بایدیں اے میتگ ءِ توکا یبرے مستریں مردماں را جست بکنے، باریں مالدار کئے ایں؟ ہمائی کہ حق بنی ہمارا بدے، ای وہ گود والے گود بہا کن۔ یار گود نہ چلگے، کاروبار کنے لالا بدے پیسہ ما گو۔ انہ واجہ ایشرا مدے، ایشرا شنکی گپ یہ واجہ گئے۔ یہ دگرانی حق ہیں۔ ہما مردماں کہ کاروبار کناں۔ واجہ آ دل مرادی پسیں، آ چارشنبے پسیں، باری علیحدے روان نہ رواں۔ من نزانت شما باز اینگو۔ انہ ترا چیک نہ رسیت۔ گڑا ما روتی نماز ٹیم روگ۔ 11 بجے تو نماز کنے، بوش مسئلہ حل کن، نو برو۔ یار قضائی کنا، یار نہ لوٹی مسئلہ نے، مرو نماز۔ شما واجہ بازیں مردمان جست بکن دگہ پرا، انچ پہ دیم چیک انہ مدی۔ دگہ رندے ما جست پرس کنے۔ تی باز باز منتواراں کہ تمہارا حال دات۔ مارا را داتا ہر کسا پاوڑے، دژمن و دوست رنگ یقینی، دژمن۔ بیا کہ مان تہنا، لنشو بیا کہ مان تہنا، بیا کہ مان تہنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اکرم جان، سر 500 گیس مان کن گوں۔ بلے واجہ، گاڑی ٹیل مان کنے پارک انشاءاللہ۔ بیا کہ مان تہنا۔ اکرم جان، ابا جلدی کن کہ من دیر بوگا ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شمیم تو نئے؟ بلے جی، واجہ منا۔ ابا ببخش کہ تو زانے منی چم کمزور ہاں۔ پیری ہمیں تیوگی چیزاں ابا کمزور کتا۔ نکو برے حالا بدے، لنشو حال احوال نیست۔ شمیم جان، تنگتا ای بختاور حال احوال ہچ نیست۔ نکو بچار دلا میار رواد و حالت نگیگا، چو بتکن لنشو چما نیمگا کوہ شتا۔ اے شمیم جان چون گپن تو گوشگا؟ تو آستا گپ جان۔ دگہ مردمی می گپاں گوش داری۔ لنشو تننگا نزان کہ پاکستان ء چنچو صوبہ آں۔ و پدا یک جمبرے گنومبگ ء توار بیا، سے نپار ء تہا وتر چیر داں۔ لنشو کجا و کوہ کجا؟ اے وڑ گپ بو مجا۔ بچا ناکو مردم ہچ زانگ نبی۔ ظاہریں انچو وقتیں گاریں بوت کن، تو پدا ہم جست پرس بکن۔ بچا شمیم جان، تو چک من پت، بلے ابا نبا کنے کہ اے گپا پر دگہ جاگہے بجنے۔ تو زانے من غریبی مردمی، دگہ مصیبت گھر کے میں چکا مبی۔ ناکو دلجم انشاءاللہ مئے گپا ہچ کجا نہ جناں، بلے تئی چکیں، تئی سرا فرض ایں کہ تو وتی چکے جست پرسا بکنے و بیارے۔ بزی ناکو تئی 500 گپت برابر۔ کہ مان تہنا، لنشو بیا کہ مان تہنا، بیا کہ مان تہنا، ایوکا ما نشتگاں، بی ترا ما پروشتگاں۔ ناکو گڑا مارا اجازت کن، مارا جنزگی دیم انشاءاللہ۔ بی ترا ما پروشتگاں، بیا کہ ما تہنا۔ لنشو گر کہ پیسریں مصیبت مئے سرا انگا نہ شتگ اتاں وا، چہ دگہ نوکیں مصیبت مئے چکا دیائیں۔ تقریباً سید اے تئی تانسریں زندگی گوں ہمے مصیبت و جنجالاں بیت گرک بیت۔ گنگودا، شمئے یا عادت منا دوست نہ بی۔ کجا عادت انت کہ ترا دوست نہ بی؟ شما تفنگ چو سرجاگہ لوگا لین کتگاں، اچانک گونڈو دست بجاں، بزاں ٹالیاں ٹالیاں نہ۔ تو بزگ چے زانے گوں وتی باٹاں ہاں۔ لنشو، او لنشو، تفنگ ہمیشہ ایر انت، باہوٹ منوری پٹی چاکاری۔ ما کلام آزاد تفنگ۔ شنگ بے سرے سری میں بانکے، درست گیش دلبری میں بانکے۔ اے شنگ بے سرے سری میں بانکے، درست گیش دلبری میں بانکے۔ اے گنگزار بارے کجا کپنی تفنگیں گونے؟ لنشو کلام کار ندارے، شیطان تیری مانے بکن تو ہمیں ٹالیا بے۔ نکنے، نکنے لنشو، نکنے لنشو، ایشی کہیں۔ اے یار، لک لعنت یار، قسم بہ خدا سجے مشو کہ تام دپا چے شو یہ کے تیر جتا لوگ توکا۔ یار، دل درکک چا انچو پرے کہ دروازے کے ٹھکک ہیں۔ اے وٹالی ابو۔ یار لشو تو چے کو یار، ہمیں مردم مارا چنڈے نان داتا، یہ بھی تو کشتا۔ ہودہ تو منی 20 لکھ چیک وتی ارجان جا۔ تو پنکشن لوگ چو سر جاگہ لینا ہی کون امیری؟ یار گڑا نی چے کنے یہ شر بی بی تو من بگوش یار۔ تو چو کوکر مکہ ترا ہوں ٹالی کنے، تو ڈاکٹر بیار۔ ما نی رو کارا یار، چے بدار تو گے تو پنگ ما جاؤ تیرا با بچار۔ بس، یکی جتا بس۔ یہ چو بو؟ من دست چی بو؟ ولکن جلدی کن بلے۔ جلدی آ وپتا انچو کنے لاپ سرگے دگہ ہچ نگوشی۔ چو بکن ایشی داشتہ لنشو نام انچے شوم برے چے کتا جتا تپنگ تیر بر کجا لگتا۔ اللہ خیر کن تو حوصلہ بکن ما اود چارنے۔ بس تو بیا۔ یا ڈاکٹر بیگا دیر وتی۔ چے چارگا ڈاکٹر چارگا تی پلی نا۔ ڈاکٹر بر بچاری۔ ایشی کسانی مسئلہ، ایشی ما بی پی گولی دیاں زبان چیرا۔ منا تو ذمہ داری مردمے لگگا ہے، تو ایشی سرا بنند۔ او من کمو کان دماغ بارت۔ سک بے وار نہ میرے گی نہ۔ نہ، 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 شر بی گولی داتا زبان چیرے۔ پہ شر ڈاکٹر گوشے شر بی، شر بی۔ ایشی زانے وترا چونا وٹ ٹالیا کنائیں۔ سجیں روچا کو تفنگ لیب آئیں۔ خراب یار۔ تو یار ایشی چکا نشتگ، ایشی جن میری گرک بی۔ ترا بگتا چونا ٹالیا کتیں۔ تو وان ندی کہ ڈاکٹر صاحب کو کہ سرے منے دے بی پی سکا برد بلکہ مسئلہ ہی بیتی۔ یار مردم مارا گوشی شما بے عقل ہے، تو منا چے مسترے بے عقل ہے۔ یار ڈاکٹر مطلب یہ نہیں۔ آ گوشے ایشی حیالداری بکن۔ ایشی کرا بنند۔ بچا شما گپا کلیئر نہ کنے نا۔ سرے منے سرے نندگی ہمیش تو انچو بگو حیالداری بکن، حیالداری ہو۔ بدا یار چے کنگا تو؟ ترا اڑے رپل بجاں، پورا بانو برانڈائی منی سرا ایر بوا۔ مسکت ء اے وڑ و نہ بوتا۔ ادا بلے بیگاہی نہ یار، چے کنے تو؟ تو نزانئے تو منی دل ء بار بوتگے، انچکیں گپے ء لنشو پرچا تو زار بوتگے، بیا کہ مان تہنا لنشو بیا کہ۔ سید وتا انچو پریشان مکن۔ تو گپے زانئے؟ تو دگہ سانگے بکن، کمکے مشکول تر بئے۔ گدا بیگ، تو چونیں مپتا گپ جنئے۔ نوں منی عمرا بچار و سانگے ناما تو گرگائے۔ اے دو سے روچ منا یک گپے دلا ہستیں۔ اے گپا اگا انوں من ترا حال مدیں، من ترکیں۔ اگا گپا من ترا حال بدیں، تو ترکے۔ او سید، مارا دل ترک مکن، وتی گپا بجن۔ گدا بیگ، گپ چو اے وڑا ایں۔ آ روچی من سلنڈر ء گیس ء مان کنگ ء شتوں اکرامی دکان ء۔ ما ہمودا سری میتگ ء شمیم ء دی۔ تو زانے شمیم من چی گو؟ من گوشی کہ لنشوئی شما حالا بگرے بلکہ کوہ شتا۔ ابڑے بابی سید، ترا ہدا ء نیاؤ، لشو کمانڈرے؟ کمانڈرے نہیں۔ من ترا گو کہ من ترا حال بدی تو ترکے نا۔ آئی گو بوت کاں۔ تو تیوگی ہمساہگ حال داتاں۔ اے مارا تو رسوا کو۔ گزابیک، او گزابیک، شما خیر شو کوکارائے؟ انہ، انہ واجہ خیریں، خیریں، خیریں۔ گزابیک کمو کوہنیں یاد یات۔ مارا رسوا کو۔ ما گڑا بری، من اجازت ہے۔ آ واجہ مہربانی، برو تو برو، مہربانی واجہ مہربانی۔ تو آستا گپ جان، آستا۔ ایشن گندے تی ہمساہگ یات۔ سید، آ بچک راستاں، لشوی سر و چٹا بگر، اے جاگے وترا تراکینی۔ اوف، بلے بابا من بزانیں نی کجا ایں من سر و چٹے گری، من کہ نزانیں نی کجا ایں، من چون سر و چٹے گری؟ اے چونی گپ تو جنگا اے؟ بلے گزابیک تر گپی چونی من گوشگا ہوں۔ بلے اے گپن ڈنا ہچ جاگہ نہ جنے ہو۔ بلے تو گنے گپ ڈنا جتا نا، اے گپ منی وتی دوئینانی واسطہ ہرابیں گپ باں۔ تر من گوشگا ہوں۔ تئی گپ دپا چونی گپ نمسی۔ اناں نوں من گپ جئیں؟ زاناں من گنوکے اوں؟ انچو صفائی کنگا، گوشے پورا ننا نے تو دفتر ء رو۔ بچہ تو وتی مقصد ء گپ ء بجن۔ کجام گپ کہ تر جنگی ہمائی ء بجن۔ یار ما گوشے اشکے دے لوگا نشتے کہ چے کنے، برے منی گونا ڈنا کاربار بکن گو۔ تئی گوما؟ تئی گوما نوں ما کائیں گو؟ یار ادا نشتے کے فائدہ چی ہے؟ ہما 2 گھنٹہ بھی یکوئی دست چو دگہ تو۔ آ روچ تئی گونا ماتکو یا جوڑے گد بہا نبو۔ تو اس کو مر قضائے سرا دا، ہمی تو مرد جن نمو۔ یار چو کن یار، چی نبی تو نی با کن یار، نی عید موسم ترا بھی عید گد رسی۔ تو وہ بے عبرتیں پٹھانی ہے۔ بس نئے مردا را شما چار پات کو دور دا اودا۔ انگا پدا ایشا زورے روے نو دارا دگہ بلائیں مصیبت وتی سرا۔ یا بابا، آ مردے وتی قصور بتے لنشو گونا مڑتا۔ یعنی مشے برا۔ نا بابا نا۔ تو چو مکا شے برا یہ تعریف کا گدانی زیادہ گدرونی عید موسم ہے۔ اے تعریف نہ کا، اے وہ ابدال ترا امبرائی، اے مردمی حساب ہے تو بیچاری۔ ما کائیں گو؟ ترا گوں گدانی تعریف کنگ ء ہچ چیزا کار نہیں، تئی گدانی تعریف ہم وت کئیں، آر چی تو کہ تعریف کو یا دانگی بہا بچے نہ بو۔ یار قسم بہ خدا، گد تعریف تو بکن، ما ہچ نہ گو۔ گنگزار، مرچی ما رنگ ہوں، بلکہ زارو کی چیزی دان گدی چیزی بہا بی بی۔ او یار با کن تر تے چے نہ دی۔ برے۔ آ لشو، مرچی بلے گدانی تعریف سک بکن ترا گوشگایا۔ یک گپ مطلب گوشگا ہوں۔ اگہ تو من گدانی تعریف بکن، اگہ گراک کے ما ہرچی تعریف کن، ترا گڑا ہچ گوشش نہیں۔ بس تو دور مکن۔ ما ہچ نہ گوشے، تعریف کلی تو بکن۔ واجہ شمارا گد گونے؟ ہاں، زبردست گد۔ چونے گدا بارے؟ اسپیشل انچیں گدا نا۔ بارے پچے کم۔ اچھا، واجہ من ترا انو انچیں گدے پیش دارگا ہوں نا۔ اے گدارا نہ کہ آسا پرواس، نہ کہ آپا پرواس۔ چی گوشے گلکا؟ صحیح گوشی، ہاں، صحیح۔ گلکا نہ، گلکا خرابیں گد چوناں نیاری وار۔ اے چون بوت کن؟ بیت کن کہ آسا بون مکن؟ ہاں، بالکل۔ منا باور نہ کن۔ مطلب لیکن نہیں، اے آسا اشرا پرواس؟ ہچ، ہچ، ہچ۔ ہچ، ہچ پرواہ نہیں۔ اگر ترا باور نہ کن، ترا لیٹر یا کہ باکس گون ہو؟ لیٹر من گون۔ اگر بون نہ کتے، من تاکا یجا زوریں۔ اب بالکل بیا تی دیما ما مانی داری بچے دمان انچو نہیں۔ لیٹر شی منا گون۔ شی لیٹر۔ یار، لشو شی ایر کا، شی ایر کا گود زبردست ہے، حقیقت بچا۔ منا یقین نہ کن، بونی دے باری چارانی۔ ارے یار، لشو تی ربا من یار، آسے مذاق مکن۔ گڑا ما کجا باور کنیں؟ لشو یار، یہ مذاق مکا، قضا رضا نیست نہ یار۔ جتگ ما اصل تک پیش مدری آرا چون باور کن کہ گلکانی اصلی گودن یا گود نقلی شر ہے، قسم بہ خدا شر۔ بلے بون داری ما تاکا زیریں، تاکا زیریں۔ یار۔ نہ تو دیم ہم پیش داری، اصلی ہم۔ چو مکا، قضا رضا نیچے۔ ارے یار، منی گودا بچار۔ ایسا کچھ یار۔ ارے کچھ کر کے کا۔ یار، چی کنگا تو یار، لشو۔ لشو تو چو مکو تو یار۔ لشو۔ گدانی مادر بچے چو کتا کو تو حراب کتا منی تجے۔ ہاں، ٹالیے بوتے نہ بوتے؟ یار، ہما کو پہ وتی ٹالیے بیت نہ بیت۔ منی ادا کہ تو وامے کتاب ایشی توکا ابھی بنگے تا مرچی۔ منی چکانی ترا حق بگراتا، قسم بہ خدا۔ مرا چی حق بگراتا؟ تو نقلی گد کارے، اصلی ریٹا باگ نے وتی گد سوچا؟ تو من ساری بگوتے کہ نقلی گدا سوچا؟ یار، گد ہرچی بی بی آسے دیما سوچی، چونا مبی عقل مردم یہ قسم بہ خدا ہے۔ تو ور نگو کہ آسا پرواہ نہیں، دروگ ارے ابا کو پہ من نگوشتا۔ آئی تو نگوشتا۔ گراک گو کہ وش تعریف کرے، تعریف بجے آت گدا بنڈا تا گود من سجے۔ تو زانے چونے؟ تو تقریباً انچیں مردم رد داتا، آئی ترا بددعا کرے، پمیش تی کاروبار سجا آپ بو۔ ایک بددعا نہ گتا، من چے شوم میں کو بیتا، من آسا گتا۔ من بددعا نہ گتا، من شوم میں آسا گتا، قسم اچھا، یہ ترا بلائیں نقصان بو گندے گلکانو۔ من یہ تو میرا مگا پادا برو ادا چے۔ ما آنی گنگزار کے رکھا ہے تو شکایت کرنا، یہ مردم ہے تو داشتا۔ تائی پورے دکان ست کہ نکے چار جوڑے زنگی گد بوتگا۔ یار، یہ غریب ہے، بلے لاب بھی تو سوت کا ترا غوث بیجا، کلندر بیجا ترا۔ نقلی گدا وقت سوچا۔ بیا تو بیا، تو بیا، تو بیا۔ السلام علیکم ناکو۔ وعلیکم السلام ابا۔ ناکو چون تئی طبیعت؟ شکر اللہ ہے۔ سامان ہے۔ اللہ پاک گنج ہے۔ ناکو لنشو حال احوال نیست ہیں؟ لنشو حال کجیں؟ ابا اگاں تو چیزے سرپد بوتے گوں، گڑا منا حال بدے۔ ناکو دگہ حال احوال ما سرپد نیاں۔ لہتیں زمباد والاں گوشتا کہ ایران تیاب دپا گار و بیگواہیں مردمانی سوجیں۔ ایران تیاب دپا لہتیں گار و بیگواہیں مردمانی سوجیں؟ ناکو تو دپتری چیزے برو، وت چکے رپورٹ لکھارے، بلکہ اللہ مالک تی چک در بکپی۔ او ابا، بلے منا چوشیں مردم کجا ہستیں کہ من برویں؟ خیر، تو گوشم وتی کوشست کہیں۔ شریں گڑا ناکو، شر وشیں۔ وشیں۔ شر بلے وشیں۔ حالے تر رسی گوں، من حال بدے گوں۔ آؤ ناکو، تر پدا ما حال دیاں۔ باریں کدی بلیت تئی مولمانی ہاس، تئی مولمانی ہاس، تانائیانی ہلکا گوں کسا وتی کتا، تانائیانی ہلکا گوں کسا وتی کتا، واتر بکاں ترا ما وتی زندگی کتا، بیا بیا کہ تئی ودارا۔ یار، یہ طریقہ یار کہ تو چہ گود برداتگا یار، منی کاٹان، منی لیلون، ابھی تا بچار گودان نیت کا 300 روپے والے یار۔ یہ طریقہ ہی نہیں یار، ما غریب مردم وتی لاپا بچیا۔ یار، بس کن، بس کن گل خان۔ یار، یہ چی شومی ترا گونے تو لوگ تا زرتا؟ یار، یہ طریقہ نہیں، منی گود چیا برداتا مرچی من دبا ارے، ترا گریوگی برو ڈنا بگرے۔ ساگتا تو وت سارے مصیبت مریض۔ تو انگت بلے منی سرا نے۔ دو سم بوت شما منی سرا کپتے۔ تو قسم خدا تو منی گو سوچائی تو یہ مرد نی مردم گوشی من خدا تی گارنٹی دے گو۔ تو و سہانے و گوانزا کی شومے۔ میرے گوشی تو ہیچ مگو خدا نی تعریف مگوت کرا، یہ گوشی یہ گود نسوچی، گود کدی نسوچی۔ ترا گریوگی برا ڈنے سرا برا۔ خاموشی لوگ شما چو سبزی منڈی بنائی تا لوگا را۔ یار خدا پاک بچی چو کے بلائی۔ بلائیں ٹر۔ پہ دو جوڑے گدے واسطہ گریوگائیں۔ یا بکواس بکن، قسم بہ خدا سیک دی دیما جناں، یک مرچی نیلا تئی گردن جناں، ما صبر۔ نوکش نقلی گد بوتگاں، سجنے رنگ لگوشتگاں، پورا اصلی بوتگاں۔ یا نوکیں گد بیتگاں، کئے گوشی؟ اڑے شما درائے گرک پہ لوگا چی منیا، بروئے، درائے گرک پہ۔ یار بچے گدا من در نیائی اچھا۔ تو چو درو نیائے؟ تو در نیائے۔ بیا منا کش بارے من ترا چاری۔ اے من تئی سر ءَ سنگ جناں، من ترا گوشاں قسم بہ خدا کہ منی دوبا مکپو۔ شما لڑے شما منی لوگ توکا یار۔ اے نہ تو نی من مشت جن تو من مشت۔ من چی سمجھتا بجان بارے؟ من نہ جناں، من مزاق کو، قسم بہ خدا نہ جناں۔ تو نا؟ سنگ جا بگت دو نہ ٹالیا کتا گڑا شر شما نہ زانت۔ بو بابا تو مستر بو آو تو زانے او گنوکی۔ یار، یہ وڑ مبی یار، من چے بکنا یار، قسم بہ خدا چہ دماغ خراب ہے یار۔ گپ جنے گوشی موش چن تر۔ شمے ہمے دوئینانی شومیا چی منی سنگت عابد جان چہ دبئی اتکا، ما انگا نانے نہ داتا۔ تو شر شتگی مردمی ئے، نانے دات نہ کنے، نانے بازار چی ئے؟ شتگی مردم تی جند دی، درا چہ منی لوگا۔ لنشو بتت کہ شیطان حلال تی جندا کشی۔ ہر کس منا گوشی من گنوکاں کہ وت سرا۔ ہر کس منا گوشی من گنوکاں کہ وت سرا، گنوکاں کہ وت سرا۔ زاناں تو روچی کائے وتا دلجمی کتا، زاناں تو روچی کائے وتا دلجمی کتا۔ واتر بکاں ترا ما وتی زندگی کتا۔ بیا بیا کہ تئی ودارا۔ ابا شما ہمودا بارڈر بوتگ، منی چک لنشو شما نئیستا ابا؟ اناں واجہ ناکو ما نئیستا۔ شما نئیستا؟ ما نئیستا، ما تو بارڈر بوت پیداک ما نئیستا۔ ہمودا کسے لنشو نام نگے؟ اناں۔ یا اللہ، کجا شوہازی؟ اے منی واجہ، کجا شوہازی لنشو؟ یکی گوشی ایران ہے، یکی گوشی بارے کجا ہے، یا اللہ۔ یا اللہ، منی قبر ایر دیو کمی یقین ہم۔ یا اللہ، اے منی اللہ۔ تو ہر کجائے بات سلامت تو دائما، سلامت تو دائما۔ لنشو کتگ جدا چہ وتا من ردی کتا، لنشو کتگ جدا چہ وتا من ردی کتا۔ واتر بکاں ترا ما وتی زند۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے، وش ئے، برابر ئے؟ شکر ئے، وش ئے۔ عابد دبی والا تو ئے؟ جی ہو، عابد دبی۔ چہ وضوئی نان ئے ناکو گنگزار داتا۔ تو زانے ناکو گنگزار گٹیں مردمے، تو پدا آئی کاسیں مردمے دبی چی اتکگے۔ آئی گفت من نان ئے دئینی نہ، مرچی ہمشی ما آرتا نان آرا۔ اے نان گنگزار داتا؟ ناکو گنگزار وہ ترا شاباش ئے۔ اے نیکی زمانہ نہ ایں۔ آ بس اگہ نانی داتا انگہ چڑتا، ترا نوکی چہ اشتری نہ داں۔ کمالیں یار۔ واہ یار، چوٹ یار، چونے زبردست چوٹ ہے، دا بچار یہ چوٹ ہے۔ یار پیسہ بدے پشاور ءَ چہ تی واسطہ چوٹ لوٹے۔ اڑے کلام برا تی چوٹانا۔ صبح بگینے ساعت شر نبی چوٹ منی واسطہ لوٹائینی۔ یار تو چو زانے چوٹ ہے مسترگ در تو نہیں زانے۔ ما پٹھان زانے یار۔ گنگزار، اے مردم شگر و منت نی گندے ہو۔ چون یا؟ مرچی چونا تی بلائیں مسئلہ ما حل کو۔ مسئلہ حل کو تو منی۔ تو نگو من سنگتی ہستی عابدین نامی دبی چت کش من نان ناتا، مرچی تئی بدل من نان داتی نام ما روژنا کو۔ یا تو نان دات تو وہ شدا مرگ تو کجا نان دات کنے؟ یا دروگ چیا بندے؟ نان بازار چی؟ اما نانی چ نان ایر سو بین پراٹھا مشوے کیدا؟ تو ہمیں نانی پراٹھا کشے تو عابدارا دا؟ آو، چیا زانا؟ تو انگا منی پدا ناما را گت تو؟ آو، من کو گنگزار دات، ناما را وش نام کو۔ دستگیر شمارا بجنا مردمی۔ یکی آ شمبو، یکی تو بوتن تو انچو وقت کہ ما بازار یا عمر ہوئی ہو۔ اڑے نانے مطلب ہی نہیں، ما دعوت ہے گپاں۔ یار زبردست۔ ارا بگتے تو نا ٹالیا کو تے، بچا۔ دعوت دگری و نان دگری۔ تو کم سے کم من بگوشتے، من دعوت تی دیگی، گڑا ما سمجھتے تو نان دیگی۔ نان ما ہمشین دا۔ ما چے زانی تو منی سرون نہ اوشتاتگ، مئے گپا جنگا تو اشکنگا۔ تو ہر جاگہ منی گوچلیں کار کرے، ہر جاگہ تو منی پوزا برائینے۔ اے شوما چنچ پہ دیم کندگا انت، نہ کند لگت پہ لگت۔ تو یک دان داتا نی تو بازار تو رد کنے۔ من سوچ پہلے منی گد بونڈا۔ 2 ساعت تئی بڈا داتے، 2 ساعت اشیے۔ زبردست یار تو، کبا چار بھی گتے بداتے چٹنی کو بدی ورٹے۔ تو نی تو بکواس مکن۔ انہیں میں ٹالیے کہ بس سیدھا بے۔ بیا، بیا، بیا۔ واجہ گزابیگ، تئی مرگ ماشاءاللہ شوقین آں۔ مرگ او برابر آں، پزور آں، دان داتگ آں، شوقی مرگ چون نہ بنت واجہ؟ تئی چک گندگ نہ بی، بیماری ءَ چونے؟ بیماری ءَ گنتریں۔ اے انچیں شومیں، من گوشتہ دگہ جاگہ مرو، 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 شتا چکانی چارگا نوں۔ نوں چکے و جست و نہ کناں، انگت ءَ چکانی سرا کپتہ، چکانی چارگا رو۔ تو نشتگے من ٹریکٹر ڈن ءَ اوشتاتا گڑا من رائی نوں۔ شر مہربانی، شر وشیں۔ من مرگ وش اتنتو۔ ناخدا چماں بلے بیال نہ بے۔ اے برے واجہ گزابیگ ہمدا اے، و دگہ نیمگے شتا۔ اشی واجہ پیداکیں دنیا ءِ حالی گونا۔ ما شکروں ٹیٹوں، منے منے ما پیداکوں۔ چون ئے، ڈڈ ئے، وش ئے؟ دلک برے حالاں بدے، ترا وشیں حال و ہچبر گون نی۔ حال و با دگہ نیست، تو وتی چکے حالاں بدے، تئی چک چون بو، مرتہ زندگ ایں؟ اوف۔ دلک منی چکے گناہ چی ایں؟ با تئی چکے وڑے چکے است، مئے ہمسایگاں بیمار بوت۔ اشاں وس کرت۔ ڈاکٹر میا کرت، ادا نہ بوت۔ اشاں کمو سور استا، یک زمینکے استا، یک گاڑیوکے استا، اشاں بہا کرت۔ ادا مسلم آباد ءَ با مئے جاگہ کرا ٹکرے جاگہ استا، ایشش بھی بہا کرت۔ برتش ما کراچی ءَ۔ گڑا مریض چون بو؟ مریض ءَ با ہمودا وفات کرت، پیتی کرت و لاشش ہمدا گسا و با۔ پادا برو، ترا وشیں حال گون نی، ہچبر ترا وشیں حال گون نی۔ اچھا واجہ، تئی جندے کرا با دو بیمار است، یکے تو وتی چکے، یکے واجہ سیادیں، بچار چہ بیمار ساری تو و ما میرے منی پیت۔ پادا برو، نو پادا برو۔ چل نشتگ، ترا وشیں حال گون نی، ہچبر ترا وشیں حال گون نی، یار روچ ترا وشیں حالی گون بی بی۔ منی دل وش بی۔ تو زانے چون کنے؟ دو دانہ 20 والا کیک بدے گوں، اے ٹوئیں کٹگا چہ یکے تیلیا کن گوں، آؤ۔ بلے۔ بلے گلکان نام بلکے۔ گلکان زر دو کنے، گلکان گوشی من نام چیز مدے ایشیا۔ چے؟ گلکان چون زر نہ دا؟ گلکان انگا منی حقداری پران تو زر نہ دا؟ منا کتی گوشی منی نام چیز مدے ایشیا، کہتے شیچ مدے۔ ترا چونا بگت ٹالیا کتے۔ اشرا کئے جا؟ ما چی زاناں کئے جا؟ گو شما کہ نزانے کئے جا، شما چیا پوٹو کشگ ءُ ویڈیو کنگا ئے؟ اشرا انو پوٹو کشگ ءُ ویڈیو ضرورت نہ، اشرا اسپتال ضرورت ہیں۔ شما زانے انو ورنا و سک وترا گنوک کتا، جاگہ ایکسیڈنٹ مصیبت چیزی بھی شما ڈائریکٹ ویڈیو پوٹو کشے۔ اے بزگ و ٹالیا ہیں۔ شما یار وتی ویڈیو پوٹو بند کنے، شما زانے انسان نہ، انسان تے قدر شما نزانے زانا۔ یہ انسانے، یہ اسپتال برگ لوٹی، تکلیف انو۔ شما تو موبائل بند کن، بگرے گوں۔ من بڈے دیے انسان یار کپتا شما، شما عجیبی انسان ہے۔ ڈاکٹر صاحب، ہمے چک ایکسیڈنٹ بوتا، آئی حالت چون انت؟ الحمدللہ، بہتریں، خطرہ چہ ڈن انت۔ شمئے مریض پہ وھد اسپتال ءَ آرگ ءُ سر کنگ بوتگ۔ ڈاکٹر صاحب، پکا بہتریں۔ ڈاکٹر صاحب، منی یکے چکے، منا سک دوست بی۔ آئی علاج ءَ ہر زرے لگی من تیار اوں۔ واجہ تو ہچ پریشان مہ بی، اللہ خیر کن۔ تو اے واجہ ءِ شکریہ ادا بکن کہ اے واجہ تئی گونڈو پہ بڈ ءِ سرا آورتگ ءُ اسپتال ءَ سر کتگ۔ اے واجہ ءَ مرچی مردی کارے کتگ۔ شر، من گڑا شتاں۔ شمئے مریض نیم گھنٹہ رند وارڈ ءَ شفٹ کنگ۔ واجہ تو حال کن، ڈاکٹر چی گوت، چک چون انت، نوں بہتر انت؟ واجہ تو چونیں انسانے ئے؟ اے دنیا ءِ توکا یکے دومی ءِ کشگ ءِ رندا ئے، بلے تو منی چک بڈا کتا، اسپتال ءَ آورتا، اے زند رکینتا۔ چہ واجہ انسان ہما انت کہ یک دومی انسان ءَ را فائدہ بداں، آرا انسان گوشگ نہ بیت کہ دومی انسان ءَ را نقصان داں۔ مرچی تئی جوانیں کاراں مئے درسانی چم پچ کتاں۔ بایدیں ہرچ انسانے تئی وڑا بہ بی، انسانیت ءِ خدمت ءَ بکن، چار پیسہ ءِ واسطہ یکے دومی گٹا مگی۔ باید واجہ ہمیش انت، انسان ہمے واسطہ دنیا ءِ توکا پیدا کنگ بوتا کہ انسانیت ءِ خدمت ءَ بکن۔ سر واجہ گڑا ما شتوں، تئی چک ءِ جانا اللہ وش بکن۔ ہو، صبر کن۔ یک منٹ۔ بزو واجہ۔ اے چی یے؟ اے 15 لکھ ءِ چیک یے، تئی انسان دوستی ءِ انعام ءَ واجہ۔ واجہ من پہ زر ءِ خاطرا، پہ نام ءِ خاطرا تئی چک اسپتال ءَ نیارتا، یکے اللہ ءِ رضا ءِ خاطرا، دومی انسانیت ءِ خاطرا من ادا اسپتال ءَ آرتا۔ منا زر ءِ کار نہ۔ تئی چک ءِ جانا اللہ وش بکن، بزاں منا زر رسے۔ بالکل واجہ، بلے تو ایشی ءَ بزو، تئی کار یکے۔ بہرحال ایشی ءَ کیسگ ءَ کن، تو ہر چیزے کنے دورے دیئے تئی مرضی۔ مہربانی واجہ، شی چک ءَ اللہ سلامت بکن۔ اصلاً مرچیگیں دور ءِ توکا اے وڑیں مردم نی کہ انسان انسان ءِ خدمت ءَ بکن۔ راست گوشے نوید جان، اے وڑیں مردم نی دنیا ءِ توکا، ہمے واسطہ ما پشتا کپتگیں۔ کئی کاگدیں لنٹ بہ لرزنت پمن، منی مرگ ءِ بژنا چہ موتکی بیاراں۔ فیاض، تو ٹوہیں مردمے، وتی دل ءَ را آٹی مان کن۔ تو چار روچ ایں ہچ نہ وارتا، اے وڑی تئی جند تلاپ بی۔ ہرچی کہ تو امیدے دل ءِ توکا داشتا، اللہ خیر کن، تو پریشان مبو فیاض۔ لشو ہر جاگہ لشو کیت ایں۔ صدر، کجا کہ لشو، لشو بارے کجا ایں؟ چی حالا ایں؟ منی یلہ دات شو۔ دنی منی یلہ دات شو۔ گڈی ساہ پش کپت۔ اے ہم بلی روگ کو۔ بید لنشو ءَ زندگی، زندگی ہچ مانا نیست۔ خدا۔ نگبہ صاحب، مئے دل تو بوتگ ئے۔ تو کہ چش ئے، گڑا مارا کئے سنبھالی؟ تو بوپس، من تئی واسطہ جوسی کاری۔ ابا تو مرو، من وت جوس زور کائیں۔ تو وت بیماریں مردمے، تو کجا شتو کنے؟ یا درا، فلور، پیزا، اشپاک۔ بس صحیح۔ دلکان۔ یا چے گوشے؟ تئی سر و میمی چو چنا کت؟ یا چے کنے یار تو ہر تا یک بلائے توپانے ما شر سر ہمدا کپتا۔ انچو بے منی پت پیروکی کار بارے۔ چے بکنے دگہ نی ما؟ تو گوشتگا من گد بہا کئی؟ آ گد بہا کنے گا من کیشتی مردم۔ گڑا ایشا پائدہ ما؟ شکری اللہ ٹیم پاس بی۔ مو ندنی ایشانی زر تو ادا ورے پتے زی سرا راہ دے۔ یا چے کنے ٹیم پاس کنے چو کنے یار۔ پتے سرا راہ دے نہ دے لیکن پر پتا و نہ گوشے کہ من وت پیسہ راہ دے۔ واجہ ات دفتر ءَ چھٹی بوتانا مرچی محلہ۔ اے بارے کجا کجا ویلی سجے روچ۔ نی ما نہ برن شے کدی بھی وتی گون۔ نو و مبرے گون۔ نو چکار کہ برے؟ شر شما نشتہ گڑا ما شتوں آؤ۔ شاہ برا ترا، تو روگا کجا؟ ما وتی لوگ ءَ روگ، تو پت ءِ زیگ ءَ روگا ہوں۔ چی؟ تی پت ءِ زیزن کوا ہاں؟ پت ءِ زی ہر جاگہ پہ مری داری کیجی۔ اے ما زانی دگری ملک، شمے ملک، ما وتی ملک ءَ رہیں۔ ہاں پٹھان؟ یار یک شپت ملک کجا؟ شریں گڑا تو چی سر روگا ئے؟ من رہیں پاد آ رہیں بازار گاڑی چیز۔ پاد آ مرو، من ترا گاڑی سر بری سر کئی۔ تو وتی گاڑی سر من برے؟ تو کلداری دیکھ ترا مار کی تو گاڑی ٹیل ماکنے من برے۔ لنشو، اے وڑیں مزاق گوما مکن کہ من روگاں۔ نہ، ما حقیقت روگا، شما حقیقت گوشگا ہوں۔ یار لنشو، حقیقت روگا۔ چونی گپ جنگا ئے؟ کجا روئے تو نہ گوشت مارا چیا؟ ما روگا تو لوگا۔ شریں وش گڑا۔ اے گنگزار وتی یلہ دیے۔ تو شر وش گڑا۔ تو مکن مرو یا تو چے کنگا؟ مارا یلہ مدے مرو لشو، مارا بی تو نبی۔ وش گڑا۔ لشو۔ لشو۔ لشو چو مکا یار۔ ماہ بیتیں بید تو پرچا شتے، ماہ بیتیں بید تو پرچا شتے، تانا یل کو مارا تو تانا شتے، تانا یل کو مارا تو تانا شتے۔ ماہ بیتیں بید تو پرچا شتے۔ او تانسری میتگ ءَ بیتیں بی ترا۔ او تانسری میتگ ءَ بیتیں بی ترا، بی ترا ویرانگیں دل ہر گورا، بی ترا ویرانگیں دل ہر گورا۔ تو کجا ات کہ کجا دوزوا شتے، تو کجا ات کہ کجا دوزوا شتے۔ تانا یل کو مارا تو تانا شتے، تانا یل کو مارا تو تانا شتے۔ ماہ بیتیں بید تو پرچا شتے۔ منی کئے بیتا ادا؟ ہمے لنشو من وتی یک امیدے بنائتگا کہ لنشو منی امیدے۔ گل خان اتکا، گل خان منی لوگا سنبھالی۔ او تئی جتائی مارا سر کاں داں کجا۔ او تئی جتائی مارا سر کاں داں کجا، جل دمانی شادکامیں میتگا، جل دمانی شادکامیں میتگا۔ تو شتے باریں کئی رندا شتے، تو شتے باریں کئی رندا شتے۔ تانا یل کو مارا تو تانا شتے، تانا یل کو مارا تو تانا شتے۔ ماہ بیتیں بید تو پرچا شتے۔ او سارتیں زر مئے ساوڑی ویرانگیں۔ او سارتیں زر مئے ساوڑی ویرانگیں۔ تو بیا کہ دل پہ تو دیوانگیں۔ تو بیا کہ دل پہ تو دیوانگیں۔ ہچ نہ گوشت تو ہچ منا انگا شتے۔ ہچ نہ گوشت تو ہچ منا انگا شتے۔ تانا یل کو مارا تو تانا شتے۔ تانا یل کو مارا تو تانا شتے۔ ماہ بیتیں بید تو پرچا شتے۔ اے مریم او، منی دل تو برتا۔ من اشتا 4 ساعت و نان پتکا، نیاتکے تو پدا گرما گتکا۔ مریم او، تو گو آسو تئی نبوتوں کسی نہ۔ اے ما حجام نہ؟ گندگا ما حجام بلے ادا چوشیں۔ لنشو، لنشو، لنشو تو زندگ ئے گوں وتی کپنیں باٹاں، ہاں؟ تئی دل چہ میری؟ لنشو، لنشو لین شتا؟ لین، لین این نہ شتگاں، چیا زانا؟ ٹھیک ہے، لنشو لین روا من حال دے، ہاں؟ لین بی بی لین بروا من ترا حال دے، لین جنت کے نیستیں۔ تو لین ءَ کلام ءَ دے۔ تو منی پت یا کہ ناکو دنی بش تو نشتہ انگو؟ تئی پت سیاد؟ او منی پت سیاد۔ ناکو سیاد؟ ترا چونا بگتے ٹالیا کتیں، او سیاد تو نہ سمجھگا نئے؟ لنشو لین شتا؟ لین این نہ شتگا۔ ٹھیک ہے، لنشو لین روا من حال دے، ہاں؟ تو چونا وترا بچہ سک جنائنے۔ انہ تو منی پتا بل۔ تو سلامتیں مردمی ات، شر حجامی ات۔ ترا چی بکت تو گنوکے؟ عشق نچاوے گلی گلی۔ اچھا۔ بزاں واجہ عشق کتا، ہاں؟ آ کجام بے مات کہ گون تو عشق کتا؟ تئی گون عشق کنا؟ لنشو عشق پیغمبراں بھی کتا۔ اے راست عشق پیغمبراں کتا، پیغمبراں گوں اللہ گون عشق کتا، گوں دین گون عشق کتا۔ تئی وڑا کس وترا گنوک نہ کتا۔ چے لنشو نہیں، بلے اے چہ کجا؟ لنشو، لین شتا؟ آ بابا، لین شتا، شتا۔ تو منا بیزار ترا بگتے چونا ٹالیا کتیں۔ ٹھیک ہے، لنشو لین کایا منا حال دے، ہو۔ او مریم۔ کہ بے سود دے چونا۔ من دگہ کار ما کہیں۔ من دی لین راں کہ ترا حال بدیں، لین بیاں پہ ترا حال بدیں۔ دے سود کو چکیا۔ شاہل تو؟ شاہل تو دی اجا مارا۔ بچہ چونے شریں مردم اترا چونے کتا۔ چہ مے قوم تو کا ہنر مردیں مردم چہ جلدی اترا پیٹینا۔ ہچ وترا ندارا۔ نہ کہ برے چوک و موکی لاب دیں کپتگوں عشقا۔ چوشیں بے سدیں مردم۔ مئے قوم ءَ چہ ہمیش ایں، لنشو اے جلدی وتارا فٹیناں۔ لنشو تو برو لوگا، تئی پت کجا کجا ترا شوہاز کنگا ایں، سک پریشان ایں۔ اچھا، منی پت منا شوہاز کنگا، منی پت پریشان ایں، ہاں؟ سر وش ایں گڑا ہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابی دو دانہ جوس بدے گوں۔ فراد جان، دو جوس ناکو گزابیک ءَ بدے گوں۔ ناکو گزابیک، تئی چک چون ایں؟ باریں بیماری ءَ؟ چک ہمش بسترانی سرا ایر ایں۔ ناکو پریشان مبو، اللہ خیر کن۔ ای ابی، اللہ چہ درساں مستریں، وش ایں گڑا۔ پورا بیچارگی لنشو ایں، بلے اے چہ کجا؟ گزابیگ لنشو چون بوت کاں؟ باریں من کرے رئی۔ لنشو؟ تو اگاں من واب گندگا ہوں۔ او گزابیگ منی جند ایں۔ تو چون ڈاڈ وش برابر ئے؟ تو باریں حال کتی ما پیش مسئلہ چون بو حل بو؟ پیش مسئلہ تو سوچ۔ تو بس کہ گزابیگ تو خیر وسر و گریوگائے؟ آ کرے چما تو شتگ ئے، تئی پت بیماریں کپتا۔ پت بیماریں؟ گڑا ناکو دنی بس چون ئے؟ ناکو دنی بس شتا سندھ ءَ کروس ءِ میڑینگا۔ ناکو دنی بس شتا کروس ءِ میڑینگا۔ ما وشتوں کار روزگاری، ہما کار روزگار وتی بوتگوں ما۔ کار روزگاری کسی روتے تار و ٹیلیفون نی کن، ہبر و حال کن، تو ہچ نہ کتا۔ من نہ زاناں موبائل گوں بوتگوں، شما ٹیلیفون نی چیزی بکی۔ گڑا من پت کجا ایں؟ تئی پت منی لوگا ایں، من دو دانا جوس گتا، چار روچ تئی ہچ نان نہ وارتا۔ تئی لوگا ایں، ہاں؟ ائی۔ بریں باریں۔ برواں، گدا مد گوں ترا؟ ہاں، گوں۔ بزوری۔ سیاد، او سیاد، پادا، پادا، اللہ بادشاہانی بادشاہ ایں، من ترا گو اللہ خیر کاں۔ بچا بارے کے اتکا، پادا، تئی دعا واجہ خدا پورا کتا۔ من پتی؟ ابا؟ او ابا۔ ابا پادا ما اتکگوں۔ ہاں لنشو ابا۔ پادا سیاد لنشو اتکا۔ ابا ما اتکگوں لنشو۔ پادا سیاد۔ کم پچ کن۔ دلگوش کن، دلگوش کن۔ دلگوش کن سیاد۔ چم پچ کن ما اتکگوں۔ دلگوش کن، دلگوش کن۔ دلا تاہیر کتا، نوں ابیتکی دگہ راہ در کاتگاں۔ چون ات کہ باریں دلا باور نبی، بے بید تو منی چماں دگہ ظاہر ہچ نبی۔ چار روچ ہچ نہ وارتا، لنشو تئی پتا۔ وے جوس تو بوارے۔ پت وا چون نہ وار؟ من مالتا گونو۔ بیا بوارے نی۔ چار روچ ہچ نہ وارتا۔ لنشو تو وارے۔ تو وارے نی۔ کبابی تو مالتا سجی دستا مکا سب۔ او پریشانی کتا سید مارا۔ تو تو ایشی چوکا بدے گو۔ بزا بش پاچ پر آستے آستے بر دل چکے شروع بی۔ من کجا ورگی ہوں؟ ایشی پہ تارا پاٹو کم بدے۔ تو ترا علاج کتا بلان کر رہا۔ تو نے وتی دور داتا لنشو۔ درہا تئی وجہ۔ ابا نوں تو اتکگے۔ وش۔ وش۔ گزابیگ، اے واجہ مرچا پدا اتکا تئی کرا ایں؟ بیمار منی کرا اتکا۔ اچھا، پمسے لاکی دستا ایں، سک بیمار ایں گڑا گندے؟ سک بیمار ایں واجہ۔ ابا، تئی ناکو گزابیگ وا ہرچی ہستا، مالی و زری و سوری و زمینی، ایشی بیماری پشتا تیوگین داتاں۔ بلے ہما کہ بیمار ایں، نہ کہ ایشی گونڈو ایشی حالے گرگ ءَ کن، و نا کہ اشی گونڈوانی لوگ ءِ مردم۔ بس اللہ ءِ آسرا کپتا۔ ہاں، ٹالیا بوت نہ بوت۔ من ترا گو سلیمان، سلیمان جنک ءِ دمبا مکپ۔ تو گو انا، آ درساں شتر، پت ہرابیں۔ آئیں۔ مرچی ترا پت ءِ کرا جاگہ بو۔ بایدے مرچی اگہ تئی جن جنے ءَ تئی پانگ بوتیں، ترا مدد و کمک کہ بوتیں، سہارا بوتیں۔ و بازیں جن است ما دیستگاں، مردانے کہ مصیبت گیتے، مردانی کرا ہاں، مردانی لوگا سنبھالگاں، جندے سنبھالگاں ہاں۔ ہاں، پشت دماغی خراب کت، سلیمان دمبا کپتا۔ گڑا تو کجا کجا شرا برتا؟ سجیں وتی مال و کٹ و کمائی درو ہمیش سرا خرچہ درو ہم ہمیش سرا خرچہ کتگ، نوں من ہچ نی۔ من اللہ ءِ آسرا نشتگوں۔ ہرچی اللہ بداں۔ تو ہمے بسمجھ کہ تئی کار بوتا۔ اللہ رحم کو، من گم نی کارو بی۔ اللہ رحم کو۔ تو واجہ خدا ءِ کرا کہ لوٹتا، واجہ خدا تئی مسئلہ وا حل کن۔ بس ہر ٹیم با مسئلہ گی واجہ خدا کرا بلوٹ، بس واجہ خدا تئی مسئلہ حل کن۔ یا اللہ، من تئی قربان باتوں۔ بزو، اے ابا 15 لکھ کلدار چیک کی۔ 15 لکھ چیک؟ نشو، 15 لکھ چیک؟ تیوگا منی ہے؟ بزو، اے 15 لکھ چیک کا جاگے بینک ءَ برو کشے، برو چکا علاج کا ہرچی خرچہ بی بزورے۔ 15 لکھ چیک ہے؟ ہاں، 15 لکھ چیک بزورے۔ شکریہ، الحمدللہ۔ ابا من زانی کہ تو دزی نہ کنے، بلے اے 15 لکھ پر مئے گٹا دگہ مصیبت مہ باں۔ نہ باں بس۔ واجہ خدا ہا بس یہ ذریعہ جوڑ کتا۔ منا رستا بس بزور بو چکا علاج کا۔ اے 15 لکھ چیز من چک دوست رہے۔ بلے ہر چیز کتا پرواہ نہیں۔ شکریہ، الحمدللہ۔ انگا بچاری، اے تیوگی مردم من گوشتا کہ تئی چک نالائکی، بیکاری، من ترا گدابک اللہ زان کہ شگان جنگا نہ اوں، ترا آپرین نے۔ شاباش شما، آپرین نے۔ شاباش۔ لنشو۔ شاباش۔ تئی ناکو دنی بشکوا۔ شو، غرب سندھا، شو کجا شو؟ اے بزگ ءَ بزگ بو۔ اشارہ بزگ بو، من وتی کرا آورتی۔ انہیں ناکو مگری۔ من کرا زرا را حیثیت نہیں۔ من کرا صرف انسان را حیثیت است۔ اللہ ترا سلامت بکا، لنشو، اللہ ترا سلامت بکا۔ بزاں منا زر راست۔ شاباش لنشو، شاباش۔ سلامت باتے، واہ۔ بس۔ گزابی، تو تئی چکے گد موداں بند، باندا بس کراچی روگے تیاری بکن۔ برو چکے علاج کن۔ گزابیک جلدی بیا، دیر بوگا ہیں۔ وشیں گڑا لشو۔ سر وشیں گڑا۔ وشیں۔ ساد وشیں۔ شر وشیں۔ چکا بلے شریں اسپتالے پیش در انچوش کنیا آیا۔ انشاءاللہ تو بے فکر بو۔ چوناہا اے کوڑئیں و زیبداریں دنیا ءَ بازیں انچیں کرد است کہ مردم آہاں ہچ ارزشت و اہمیت نہ داں۔ لنشو ہما کارستاں چہ یکے انت۔ باز مردم آرا گنوک و پہوال و بازیں آرا ابدال ءِ نام ءَ دنت، بلے لنشو ناکہ گنوک و ابدال و ناکہ آ ملنگ و پہوالے، بلکہ آئی کارست ہر یکے دیما چو ماہ ءِ رژنائی ءَ پدر انت۔ آ یک تچک و ساپیں انسانے۔ آ ہر یکے ءَ را گوں یکیں چم ءَ چاریت۔ آئی نزیک ءَ نا کسے بادشاہ و امیر و نا کہ کسے گدا و پکیر انت۔ باید ہمیش انت ما و شما چو لنشو ءَ تچک و ساپ بہ بیں و گوں ہر کس ءَ ہمگرنچ و ہمکوپگ بہ بیں۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ چون شما ڈاڈے؟ شکر الحمدللہ، خیر وش۔ ماشاءاللہ، نام خدا، ماشاءاللہ۔ بلوچ کلات ہاؤس ہمیشی؟ جیو واجہ، بلوچ کلات ہاؤس ہمیشی، جیو۔ باور کنے زانے من کجا چی پیداکوں؟ اچھا۔ مسقطا چی۔ اچھا، مسقطا چی پیداک؟ جی آؤ، لشوے فلم شمے تعریف میں دکان اشکتا نا، جیو، جیو۔ واقعی ہمیں وڑے۔ بالکل، آؤ، بالکل۔ آؤ، کراچی ہم شتو گد نزو۔ اچھا، اچھا۔ گوادرا چکرے جا اودا بھی گد نزو۔ آؤ۔ بس من گوشتا بس بلوچ کلات ہاؤس گد زیریں۔ جیو، جیو، میکرے شریں ترا ملی انشاءاللہ۔ آؤ، ماشاءاللہ گندگ با، آؤ، پجارگ با کہ شریں کوامے، خرابیں کوامے، ماشاءاللہ نام داش۔ شرکیں گداں۔ جیو۔ بارے شما کرا کوام گد ہستی؟ گد واجہ مئے کرا باز ہیں، گریس ہستیں، جی این ٹیکس ہستیں، مئے وتی 500 درم ہستیں۔ وڑ وڑا اچھا۔ درستیں کمپنیانی گد مئے کرا ہستاں، گل احمد ہستیں۔ بالکل، بالکل۔ جیو۔ ماشاءاللہ، نام چو ترپگاں، ماشاءاللہ، جیو، جیو، گد باز ہیں مئے کرا باز۔ وشیں مزن گنوکو بھی ورنا۔ او ہو ہو ہو۔ گریس ہے گا۔ ماشاءاللہ، گریسی۔ آہا ہا ہا ہا۔ ماشاءاللہ۔ گرماگی گد پدا، ہاں؟ جیو، گرماگی، زمستانی مئے کرا درو آئٹم ترا ملی، درو اچھی ملی، ماشاءاللہ، نام دا۔ آہا ہا۔ گندے گورا بکین نا۔ ہاں۔ ترپی۔ او کریم میں ضرورت نہیں۔ ہاں، جیو۔ ماشاءاللہ، نام دا۔ چونکہ من تعریف پیش کتا، واقعی ہمیں وڑے۔ بارے بارے لانتے تعریف کا دکان ہے نا، دکان توکا بیا، ہچی نہیں۔ ماشاءاللہ، نام دا، واقعی، واقعی۔ اوہو۔ شیڈ ہستیں، بغیر شیڈ ہست۔ شیڈ؟ جی ہو، شیڈ ہے۔ ہاں، ہاں، ہاں۔ تو سادہ بھی ہستیں۔ تو چوکنے درزنی، درزنی جوڑا کو دو چین بلے، بلے، انشاءاللہ۔ درزنی دار 12۔ 12 جوڑا انشاءاللہ۔ آؤ، ماشاءاللہ۔ سادہ ہے تو کون گریس ہے؟ ہاں، اسپیت نے؟ اسپیت ہست۔ ہاں، اسپیت پیش دار قربانو۔ ہاں، بیارے۔ ماشاءاللہ، ہاں۔ ہفتے بکم پلا شروال لوٹی نا، کم مردم شو بکن۔ آؤ، آؤ، ہمیں گیری چلائینو کہ ہمیشہ بنائیں گا کہ کا۔ ما تو ہمیں گیری درکاں گار کنے آؤ۔ آپ وائٹ ہے کہ بنائیں؟ اچھا، یک وائٹ کنے۔ آؤ، یک سیاہ کی نہیں، شروکی نہیں بچار۔ اچھا، سیاہ ہاں، ہمیں تئی گورا چون نہیں۔ ماشاءاللہ، نام دا ہمیشی، ہمیشی۔ تری گیج کر کے کا۔ ہاں۔ ہفتہ ہو۔ شروار مزن با نا؟ جی ہو۔ جی ہو۔ مچا نوکیں ڈیزائن درخت ہم دراج کناں گندے۔ جی ہو۔ ہمیشی کیم بی۔ پلی چاروکاں، اگاں شمارا گد زورگی بلوچ کلات ہاؤسا بیائے بزورے، آئی نزدیک کی شریں گداں۔ او پجارگ بی گد شریں نو ہرابے نا، ای دانگ بی دستا ہے نا۔ شمئے ودارا ایں۔ بلوچ کلات ہاؤس، دشتی مارکیٹ، تربت۔ کارمستر عبدالغفار بلوچ۔ ڈاکٹر صاحب، اے منی مستریں برات ایں۔ ما اے ہند و دمگے تیوگیں ڈاکٹر کوٹینتگاں۔ ما تربت ہم اشرا برتا۔ بلے ہر کسی کرا ما رویں، آخری من تئی سوجا داں۔ چی تو بالگتر لوپے سرا سے پادگا ڈاکٹر ایوبی کرا اشرا ببر، نوں ما ہمیشہ اللہ ءِ آسرا و تئی آسرا آرتا اشرا۔ اشرا تپیگی اچ یلہ کنگ ءِ نام ءَ نہ زان۔ اچھا، اشرا تپ یلہ نہ داں۔ شما کہ منی کرا آرتا، انشاءاللہ وش بی، تپ یلہ داں۔ ڈاکٹر راست گوشی۔ من گولی و دوا درا کٹینتگاں، انچیں تپی ءَ گپتہ ہچ روگ ءِ نام ءَ نہ زان وا۔ کرسی زور بیا ادا، چاریں انشاءاللہ۔ بی پی چون ڈاکٹر؟ شر، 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 شر۔ سک ڈاکٹر صاحب، سک جکی نو۔ درست وش انشاءاللہ۔ من گوشی ما پاچ اوں وا۔ نہ، سینہ کمکیں خراب ہے۔ آؤ۔ تو دوائی دیں۔ تو بالکل انشاءاللہ شر بے، جلدی شر بے، وش بے۔ پدا تو گوشے کہ واقعی ڈاکٹر منا علاج کتا۔ بالکل، بالکل۔ ڈاکٹر صاحب، دوا و مو گپڑی شو است، ہرچ ڈاکٹر کرا رہوں، آ نوکی نوکی دوائی داں۔ نوں تو منا انچیں ٹریٹمنٹ بدے کہ بالکل ای وش بہ بی۔ ہشکیں دوائی کار نہ، آ زانتے ہم چیزے لوٹی، زانتکاری بھی ضرورت ہیں۔ اور دوا ہم چارگ بی کہ کجام کمپنی دوا، چونیں دوائی۔ انچو وہ دیم مچ کنگ دئیگا ہر کساں، بلے طریقہ لوٹی، شریں دوائی لوٹی، ما اشرا شریں دوائی دیں اور بیمار جند ترا سمجھگ و زانگ لوٹی، من سمجھتا ای بیماری۔ انشاءاللہ من دوا یل دیں، پہ تو جوڑ نہ بوت تو دوبر دگہ مریض دیم نہ دا، گڑا رندا بگوش۔ شرمندیں چاروکاں، انچو شما دیت کہ نور حسین کمال و کریم کرنٹ اتکاں ڈاکٹر ایوب ءِ کرا۔ اے ڈاکٹر ایوب بالگتر لوپیسر سئے پادگا ایں۔ شما بالگتر ءِ ہند و دمگ ءِ مردم کجام وڑیں بیماری ءِ کہ آماچ بوتہ، الم ڈاکٹر ایوب ءِ کرا بیائے، ایشی کرا شریں دوائی استیں و شریں کمپنی ءِ دوائی استاں و شریں وڑے شمارا چاری و ایڈریس ءَ یاد بکنے، بالگتر لوپیسر سئے پادگ۔ ڈاکٹر ایوب شمئے خدمتاں نشتہ۔ بالگتر ءِ اے کش و کرا کجام وڑیں کہ شما بیماری آماچ بوتہ، الم ادا ڈاکٹر ایوب ءِ کرا بیائے۔ ڈاکٹر ایوب ءِ کانٹیکٹ نمبر اسکرین ءِ دیما لکھتہ۔